بابا سائين خدارا اسان جي مدد ڪيو اسان کلي آسمان ۾ ويٺا آهيون نه ڪي اسان کي ٽينٽون مليون آهن نه ڪي اسان کي راشن مليو آهي نه ڪو اسان ڏي ڪو اهڙو ڪو معنيٰ اداري به جيڪي ادارا نه اسان ڏي ڊي سي صاحب آيو آهي نه اسان ڏي ڪو اهڙو ميڊيا وارو آيو آهي نه اسان کي پڇي اسان ڪنبي سرد کان نه ڪو سڙندا مرندا پنهنجا ننڍا ٻچڙا وٺي مال ڍول ٽپڙ سڀ ڇڏي سر ڪڍي اسان اچي هتي ويٺا آهيون جو اسان کي رهڻ جي لاء به ڪجهه ڪونهي مٿئون گرميون آسمان هيٺ اهي ٽينٽون به ڪڏهن ڪو هيٺ ستو پيا آهن روڊن تي ته ڪي کڏن تي ابا خدارا اسان جي مدد ڪر خدا جو واسطو اٿو جڏهن الله ڏسيو ته اسان غريب آهيون سڄو اسان جو فيملي آهي گاڏيون اسان جون نه سڀ پيسا آهن بابا سائين مجبوري آهي جن ڪري الله ڪيو ته اسان ڪنهن کي دانهن ڏيون انسان ڪيترو ڏيندو مالڪ ڏيندو جڏهن ان اسان تي اها ظلم ڪيو ته بابا هاڻي توهان کي هٿ ٿا ٻڌون ته به آهي اسان جو ڪو غريبن جي مدد ڪري خدا جي واسطي ڪو ڊي سي آ ڪو ميڊيا وارو آ ڪو ڪوئي آ ابا الله سائين توهان کي ڏينهن ڏيندو رب العالمين جو توهان غريبن جي مدد ڪيو باقي وڏو ماڻهو اسان ڏي نه ڪوئي فوج آيو نه ڪو ڪو اهڙو ڪو ڊي سي آيو نه ڪو اهڙو ميڊيا وارو اسان ڏي آيو ته بابا توهان ڪاٿئون ٿيا آهيو ڪاٿئون آيا آهيو هتي ڪيئن گرمي ۾ رهيا پيا آهيو توهان کي ڪجهه ملي ٿو يا نه نه سائين اسان ڏي ڪير به نه آيو ڪنهن به اسان کان پڇا نه ڪئي هيڏو برسات جي پاڻي الله ڪري خير سان اچن اتي به لينون لڳيون پيون ڪو چونڊيل نمائندا آيا آهن؟ نه سائين اسان ڏي ڪوئي به نه آيو خدا واحد شاهد ٽينٽ وينٽ به نه ڏئي آهن توهان کي؟ جي نه نه ڪجهه به نه ٽينٽ ڏين اسان کي الله سائين ڪري رب مديني واري سرڪار گنج ڏيندن اسان کي ٽينٽ ڏين اسان کلي آسمان ۾ ويٺا آهيون اسان جا ٻچڙا بيمار ٿي ٿا پون دست الٽي منهنجي ٻچڙن کي ڌيان ملي پيا ٿي وڃن ٻاراڻي اسپتال ۾ ٻه ٻه ٽي ٽي ڊرپون انهن کي چڙهيون پيون انهن کي دوا به صحيح طرح هتي نٿي ملي خدا ڀائو اسان کي پورو هفتو ٿيو آ پورو هفتو اسان کي پيو آ قبو سيد خان مان اسان شفٽ ٿي آيا سي اسان کي اڏو ماڻهن چيو آ لاڏو خان چيو آ جيڪي به سرڪاري عملدار آهن انهن چيو اسان شفٽ ٿي لاڙڪاڻي وڃو توهان کي سڀ ڪجهه اتي ملندو اسان جو پورو ڳوٺ تباهه ٿي ويو آ اسان جا فصل تباهه ٿي ويا جڏهن هتي اسان آيا سي ست ڏينهن ٿيا آهن ڪو به سرڪاري عملدار ڪو به سرڪاري عملدار D C Larkana S P Larkana سائين سائين مراد علي شاهه هتون ڪراس ڪري هليو وڃي لاڙڪاڻي يا هيليڪاپٽر تي مٿان فضائي فضائي جيڪو نه دورو ڪري هليا وڃو ڪو به پڇڻ وارو ناهي هتي ته توهان وٽ ٽينٽ آهي توهان وٽ راشن آهي توهان وٽ ڇا آهي ڇا ناهي ماڻهو بيمار ٿين ٿا ايترو اسان وٽ پئسو ناهي جو اسان ان کي کڻي ڪري وڃي اسپتال ۾ دوا ڪرايون منهنجي بذات منهنجي خود نياڻي ٽي ڏينهن هتي تڙپندي رهي دس الٽين ۾ هاڻي مان وٽ ايترو پئسو نه هيو جو مان کڻي وڃان لاڙڪاڻي اسپتال. کائڻ پيئڻ لاء آهي ڪجهه ٻارن کي؟ ڪجهه به ناهي سر ڪجهه به ناهي جيئن توهان مهرباني ڪئي آهي هن مهل اهي اچن ٿا لاڙڪاڻي شهر جا ماڻهو ڪجهه پرائيويٽ تان جيڪي اچن ٿا اهي. چونڊيل نمائندا معنيٰ ڪجهه به نه ٿا ڏين. ڪوئي به نه سر ڪجهه به نه. ٽينٽ به نه ڏئي آهن. ڪجهه به نه سر اسان کي پورو هفتو ٿيو آهي پورو هفتو راشن بلڪل ناهي اسان وٽ. مٿون برسات به پئي ٿي ايندڙ برسات وقت سر ۾ پوء. اسان کي خبر آهي نه اسان ڪيترا ڏينهن ڏينهن گذاريا آهن تمام مشڪل حالات ٿي ويا آهن هاڻي الحمد لله جو برسات ناهي جيڪڏهن برسات هجي ها توهان اسان جي حالت ڏسو ها توهان واقعي چئو ته واقعي توهان توهان کي تڪليف آهي ليڪن افسوس جهڙي ڳالهه افسوس جهڙي ڳالهه آهي سنڌ گورنمينٽ ايتري نه آيل آهي جو ڪي غريبن کي راشن ته نٿو ڏئي سگهي پنهنجي چيئرمينن کي پنهنجي جيڪي انهن جا عملدار جيڪي آهن پنهنجا خاص ماڻهو انهن کي ڏي ڇو اسان ڪنهن جا اسان ڪير آهيون اسان مسلمان نه آهيون اسان سنڌ جا ماڻهو نه آهيون اسان انهن کي ووٽ ڪونه ڏناسين اسان کي ناجائز ڇو آهي توهان هيترو شفٽ ٿي اڳتي ايندڙ ڪنهن کي به ٽينٽ نه مليو آهي ڪنهن کي به راشن نه مليو هوندو ايڏو اسان سان ناجائز ظلم توهان رليون وليون پاڻ آڻي ان مان ويٺا پاڻ آيون اسان صرف ڇانو جي لاء ڇانو جي لاء ڏينهن ۾ جيڪو گرم ٿئي ٿو نه پوء اسان کي خبر آهي سر ان جي ڪري اسان جا ٻار بيمار ٿيندا ان جي ڪري اسان دس اڏين ٿا ٻارن کي هن مهل به ڪافي ٻار اسان جا بيمار آهن ڪجهه ماڻهو کڻي ويا لاڙڪاڻي ڏهه ڏهه ويهه ويهه هزار اسان ڪرايو به هتي پهتا آهيون ڪو به نٿو اچي پڇا به نٿا ڪري توهان کي ڪجهه مليو آهي يا ناهي مليو پڇا به نٿا ڪرن اسان کان.